эфире «Радио России. Дагестан». Урвая Махачкала, Дахалан Хайрар, Хурмет Лульдешар, Дагустандин, Радио на эфире, Агучалан передачу Кучучая, микрофон Дехаев Хаджи Алхасови, Пультунах Зайнабу Хабаба, Ахиран Хабарет Зайчин, Хевалих, Радио Расил, ФМ ДМ Диапазон Арил, Махачкала Баршна Худный Ирхид, Дервинди Баршна Худный Арчур, Хасаюрти Баршва Сад. Волайте Хаке Сергей Меликов, Тапшур Мишахуна, правительствен, председатель Абу-Муслим Абу-Муслимов, МЧС Дин, Избербаште Айде, Складар Стедин Ай, Миса, Палестинисты, Дию Кес, Ишен Ди Ахлири, Сикас, Шафахатни Кумак, Завал Хубасху Турфас, Малумахая, Мима Ишатя, Республики Муфтият, Муниципальное образование, Идара Яра, Шафахатни Фундар, Журналист Аруа, Мексар Иштаракуна Япона, Ахахая Хара, Волайте Ахлири, Куасадхуна, Палестинисты, Икас, Миса, Барштун, Журбажур, Лазим, Задар, Хахар, زوال خونا پنام. خیم صور تونگو می دیکس MCS دین سپس ریس خونا نه هی کنای آمیت مخو وقت ریه کس حضور خیام. ولایتی حکل سرگی میلیکو و دیت معلوم خونای شفاق دین گروز زوال خوبا کلی دا استان دین جماعت حرکت خونی پنا. بارکالار پنی و چیم باگواز دا استان دین خالق دیس ابو مسلم ابو مسلم وران. ولایت هایکل سرگئی میلکو کیر خونه عادت الدی حکومت اختیار ظفر زاید کسر قبول خونی و چیم پریومنی پوب لازمی همیشه سومان میچ ولایت هایکل دینگو کمک تنهای ادی تاریفایب چپین دولان جاردین کرارین سوال ری پونا همیشتی ادریس ادریس وقت تکز بکسکی رایون دی علمک آقای دی حرین جماعتین بگوا سرگئی میلکو کس طلب خونی خوریستین گاز و روخواس خاص کمک تین پونا دکو چی پونی میدی مثال الله میشوی دی ارخی برش خونان قزنیز گاز دوی چیتین دیاد ترخایا می اوحلا ترزان دخونا رسپ Республики энергетики на тарифаре министр Мурат Шихалиева медичалар илди ми суал учи кели узнайды идари Россельхозин руководстве кай комплексное развитие сельских территорий айда хукматин программе сархати ай халахас яганин повескилди атти уная ами сайти ми карбихема кая Газпром ди кай дюдюшинди курар дюхе сахай халучуная миласра гайри харакатара кая алмак дисти газур хасахубан проект инвестиционный программа рекрекчи хуная пона Сергей Мелико вердайни гошини ми суал халахас кумаги یست خودار کسی پناوچ همیشتین دولان جادین کرارین سوالار فای همی عرضا چیری را سرگی میلکو عدید تاریو فای دی سوالارین ورین دردی چوان خب معلوم خونی هر سکار حکومت ینزکونی قیده حالا خسی پنام میکرر کدای اوچین تلگرام کانالی اخاقونی ولایتی حاکل سرگی میلکو ریسپوبلیکی پریزونوی کمپانی شو بخسرا مین چلار الدی کمپانی یعنی یغانی شتاتنی قیدای آیویا گیلس را غیری میدی ولایتی جماعت این نامی شخونی ارمیستی سایه زوال خیدی اسکرار اوکراینی یرسرا مقاری دیوی حرکت را خیدی مقارستی کس پلان رکی دو پونا ورساتین ارمین کماندوانین گوری جالا ورساتین ولایتاری اخاسی چپین قلوغار پریزونوی کمپانی بهم اخاقونا بهم سوز کرا هدوای رویه دوا همیشتی کل دی ریسپوبلیکی میکاری اصون ارخی منیسپالیتیتی و خود سی ارخی گوری که چپی لیخونای دی پلان لیخو تلاس ارتوخ دی بهم خونای ارخی منیسپالی ابرازوانی گینا میکردیس خطر خوناگوایا ایدیگونا گورین رکو دی تیداری چپیم بگو خز گرافیک چردخس حرکت ارخوب لازمی پونی سرگی میلیکو روساتی ارمین قلوخ فای شب داغستان دی جهلری چپی فرسومن قبول خایا پونی سرگی میلیکو ایدیگونا میبگو خز سکردین سمن هیوی هذا علم на образование министерстве коллегин заседание хуни завал хуттари урваси гани повестки льды ати унай республики с образованием артмешкубан тарафи ай файш на канеде курарин суалар иштара куни заседание министр Яхья Бучаев валайте хакельдин кумакчи Керим Бадрудинов республикин промышленности на эльвери министр Низам Халиля Буасара Касар министр Яхья Бучаева завал хуттари уди ургуна аха хуни уч кели гузнайде министерстве и санкету шовазари ахуидни курари кас вар руководстве ке пара дихати сайды курари каз мактабар террористарин багу хас хата сузо хубас валайтин образованин идара ири мониторингар фай шуба хас дашколни образованин ери варта хуба хас васара амиштин авхала тари хас ургуни заседанил сара касара
مسؤولين پریزیمین سولاری قزورونی ولایتی مرکز دین سویسکی رایون دین ادمیستراتسی را اوشونی میکردیس بخش هندی سویشانی میسا رایون دین حاکل ارسین هایدای وان خیلیکی سویسکی رایون دین ادمیستراتسی لخون چی رسپشخای میسا لیشتراکونی دا استان دین خلق دین سبرانین ملتارین دین دقی علاقه دی سولارین و میش پرلمسکی خسیترین کمیتیتین پریسیداتل دین زمیستیتل یلینا یلنیکوا خلق دین سبرانین اکنومیکین سیاست دین انویستیتیرین و پریدپرنیمتلسین کمیتیتین پریسیداتل دین زمیستیتل عثمان بولاتاو و رواس یغانین پایوسکل دی آتونا سوالر کس کرخنا جهیلر ارمیستی جال بخص کماگیس ارمی قلوغ کیر کتار سپیس اپیراتسی ری خوتار پرولیکات خاص حرکت خوش ایجای پنی پردلاجینی این یلینا یلنیکوایی می اختلاط میدین سویشان غالیت تاری البیل پدرشکا خونی می جمسلحتی پنام دا استان دی خلق دین سبرانین دیپوتات ری خای سرا میشتین اکتی ارا همیشتین ملت تاری ال جماعتین و دین دی قای علاق اداره رین و میش پرلمنسکی سویزارین کمیتتین اکسپرتنی سویتین زسیدانی روشونی کمیتتین میش سوال کندی سپیسیالیست ارغورونی ولایتین پرایویتسوی پدرشکا گراجدانسکا انیسیتیو اغای پرایویتسوی ارالا خونایدی حکومتین پرگرام تصدیق خو بخاز زسیدانی زوال خو تاری معلومه خونی چایه پرگرامی مطلب ریسپوبلیکی چایه قواتلو گراجدانسکی انستیتوتر ارالا خو بپنه اکسپرتنی سویتی زسیدانی می کردی قای علاقه ایدر جالا و احلا ترتاین قوانخاب مسلحه تخونی پرایکت به مخاص شپین باو قس رخصاتی ساز می کار کر قوانخاب مور قچوچونی پرایویتلستوین رزویتی سرست مسوه انفرماتی قایده پرایکت اختار نشه خسرا معلوم قایا می پرایکتی مطلب ولایت جماعتیس وقتون دویی حکومتی و ریسپوبلیکی ویدی کرار کس ویاغ ویل ایساس اقوی بپونا پرگرامین جالا پزیتیر اختار نشه قوانخاب دا استانی خالد سبرانین کمیتتین اکسپرت تری نسیات تراخونی می پروژت انساس اپوزیسیا ر بیسی دگی شخپونا اکیلدی زوال خود تری می پروژت سوچیسرا تصدیق خاص رخصتینیم دا استان دین گاز رو خوندی حرار خولاریستی گاز رو خواست خایده پروگرام به همه خسالون چونه گاز پروم میش رگیون گاز محچ خلا آقایده کمپانی ولایتی رو کوستی قای همی کردی خواست بیچی اودی تی گاز دیواز اشتهایت تر هرزار تیم پنا معلومه خونه های میه هیل کمپانی رو کوستی معلومه خای ادین دی هرزار این قدر اودی تی گاز دیواز پلاناری کنه گرافیک دی ای خود تری لس کی بو سفرین دی ارتخ خونه های پنا همیشتی آقای موری گاز دیواز دیس پی سکریا چا محچی کاغا یری آزور هرزار دین های کمپانی استی عادی ترکس هلدیز یا قاضر توش کلی و گف خور قصونایا به هم خایده برنامه سرحتی های کمپانی جنرالی دیکتور رضوان مراد و آخرون میکرده اگر سخای پنا فید هم میکرد دوستان نخواه دچار سوزیشین ایده گونه پنی میده کمپانی جمعتی بگوس هر زایر قبول خوب دوام خسی هلدی لس خبرم ولایتین گبد دین ها و پرولینی معلومه خواهی که تو شفتان رای های ریسپوبلیکی شوفیرین رکو قایده چی رخای سارچ و هواری خونه قان نخی بو کستی لسوارد خطا کتر خونه پونه عفود رحمتی سرو شونه های ایدیگونه شوفیرین کس و پرولینی لخون چی ری طلاب خواهی رکو چو گونه سا سلامت دی خلال دلچق بس خودهن موایت رو پونه سپورتی خس داستان دین فوتبالی کلوب دینامی تیمین آقایده دستکیت تکنه تورنیر نی تبلیسی ساد کموخ فسونی پنا معلومه قایا همیش تیموریق هلده سیمسور نیری اچکو خونه آیا چپین اخیرم متعی داستان دین گروهی شد تری عدین خونه سارش پنده توردی چپین خولم مچی کت تکنه گولار اچی خونه رجب محمدو سسلان کگرمازو و سردیر سردیرو چرنگوری آقای دی ولایتی باکسون از قن نقو ایسار به هم خوندی سپرسمیناری هرائی و شوندی دویم بحثرین دا استان دی خیبو پهلوانی غالیب خونی پلو فینال دی سانیشتی میسا جایراو اشالایو آقای دی سپرسمین خاص محمد جواتخانو بغف و رمزان دادای بغف چپین سپورتی متعیری سا شانس را اتوندوا آیا گورین فینالی پایدینی کرخو بلازیمیم میه پرمختل دیشار همیشتین خبر را یا ایخی ریسپوبلکی همیسل دی بوپس کرکویا ایرکورال آقای گی چوش هزور خونی ریدکتر حجی الخسوانا زفوکو اپیراتر زینب و هابوی چوخ سوال برکلا چلخی بلی خوبای چون جالا اللہ دی وچی احرائی